ادا اسان هن وقت اسان جو پيارو پرين دوست اياز لاشاري جي اوطاق تي آيل آهيون. عيد جي موقعي تي سڄي سنگت گڏ ٿي آهي. سو اوهان هي ڏسي رهيا آهيو ته سڄي سنگت اسان سان اڄ ويٺي آهي هتي ۽ اسان اياز لاشاري کي عرض ڪيون ٿا ته هن قرب ڀري محفل ۾ اسان کي ڪجهه محبت ڀريا گيت ٻڌائي ۽ بيت ٻڌائي اسان کي. بيشڪ جو حال آهي سو پريان نال پيش ڪريون ٿا. ها بابا بلڪل. سنگت کي ٻڌايون ٿا ته پهرين ڳالهه عيد جي آهي. هائو. ته حاجن چئي ٿو ته ڪئي عيد اکڙين اڱڻ يار آيا. واھ. مٺا موب ماهي ماندار آيا. آيا ته پوء انهن جا استقبال ڪنهن ڪيا؟ قمري ڪبوتر سيرا ٿي سڻايا، ڳلين منجهه ڳيرن ڳيا ڳيچ ڳايا، تنوارن سان توتڪ طبق تي تپايا، ماندان ٿي مورن نچي نينهن نڀايا، ڪندا خوب کيڙن ۾ کينڪار آيا، ڪئي عيد اکڙين اڱڻ يار آيا. مٺا موب ماهي ماندار آيا. گل بدن گل روح گل جبات آهي، نازبون نرگيز کي مرهي مات آهي، بقاولي برق جي ته وڏي بات آهي، گلن ۾ گلابي کي ڏنل ڏات آهي، پرين پيش پيڙا پڳ ڌار آيا، ڪئي عيد اکڙين اڱڻ يار آيا. لب لال جي لالن، لب لال جي لالون لڄايون، قريبن ڪيو نازيب نيلم کي نمايون، اڳيان تي آمد جي نا جواهر جون جايون، نا زائر زوب زمرد، وينجهارن ۾ وايون، ڪري بند بيشڪ تي بازار آيا، ڪئي عيد اکڙين اڱڻ يار آيا، مٺا موب ماهي ماندار آيا. چئي ٿو عجب آهن اکڙوٽ نڙي جا نظارا، پسجي پيو پاڻي پيئن جي تي پيارا، سنهي چيلهه نازڪ، ٻيا نرم انگ نيارا، ڳرا بوجهه ڳهن جا، ٻيا وڏا وار ڪارا، کڻي خليل باري بار آيا، ڪئي عيد اکڙين اڱڻ يار آيا، مٺا موب ماهي ماندار آيا. پوء ٻڌاء ٿو اهڙا تو وٽ ڪيئن پڳا، ڀانئيم صاحب منهنجا سوال منظور ڪيڙا، درد دل جا دک دور ڪيڙا، مسڪين مسافر مشڪور ڪيڙا، جي محبت مرض مارا سي منشور ڪيڙا، خبر پئي کرن کي کيندي خار آيا، ڪئي عيد اکڙين اڱڻ يار آيا، مٺا موب ماهي ماندار آيا. ثاني صنوبر نه شمشاد ڀانئيم، عجيبن ري عالم نه آباد ڀانئيم، لڳم بر بازارون، سي بغداد ڀانئيم، پني آس آمد، امداد ڀانئيم، حجڻ ساڻ همدم هينئين هار آيا، ڪئي عيد اکڙين عجب آر يار آيا. پر ٻڌاء تون مولوي ٻڌاء ته ڏيئو آهي يا ڏينهن ٿي ويو يا گل ٽڙيو آهي گلزار جو، يا چمن چمڪار ڪيو آهي يا چنڊ چوڏهين رات جو، يا پري آ يا حور آ يا درشن ڏٺم دلدار جو، ڏيئو آ يا ڏينهن ٿي ويو يا گل ٽڙيو آهي گلزار جو. شام آ يا هي دام آ يا نيش اندر نانگ آ، زهر آ يا زنجير آ يا زلف زينت دار جو، ڏيئو آ يا ڏينهن ٿي ويو يا گل ٽڙيو آهي گلزار جو. شام آ يا هي دام آ يا نيش اندر نانگ آ، شام آ يا هي دام آ يا نيش اندر نانگ آ، يا زهر آ يا زنجير يا زلف زينت دار جو، ڏيئو آ يا ڏينهن ٿي ويو يا گل گلزار جو. باغ اندر زاغ ڏٺم. يا جي ڳل تي تڙ بيٺو آهي يا قافلا جي دروازي تي ڪو ڪافر بيٺو آهي يا باغ ۾ ڪو ڪارو ڪانگ پيو گهمي. فارسي واري چيو آهي ته خالي بر رخسار ۾ ديدم، دل غيرت خون شد، باغ سياه ۾ جنت، جنت ۾ بادشاهي ڪنت. منهنجي دل جي نظر جڏهن ڪاري تر تي پئي ته خون جا آسون پئي روئي. باغ اندر زاغ ڏٺم يا ڪعبي اندر ڪافر ڏٺم يا تماشو تر ڪري راهه ڪو رخسار جو. ڏيئو آهي يا ڏينهن ٿي ويو يا گل ٽڙيو آهي گلزار جو. جا واء اٺي جو وريو آهي يا تار ۾ ترهو تريو يا موج آهي يا ميراڻ يا اکين جي ٺار جو. ڏيئو آهي يا ڏينهن ٿي ويو يا گل ٽڙيو آهي گلزار جو. امول ماڻڪا ڇا يا دلبر جا دندان هي هيرو ڀلو آهي يا محبوب جا ڏند سٺا آهن. امول ماڻڪا ڇا يا دلبر جا دندان هي يا سندو دان يا درج در شوار جو. ڏيئو آهي يا ڏينهن ٿي ويو يا گل ٽڙيو آهي گلزار جو. پوء چئي ٿو يا تحفا يا طوفان يا لشڪر لڙائي تي چڙهيو. الله پناهه ڏي جي ماڻهو توف جي منهن ۾ وڃي ته ڇا ڇڏي؟ جي طوفان لڳي ته هي تن تي ڪپڙو نه ڇڏي. جي لشڪر لڙائي تي اٿي ته ڇا ڇڏي؟ جي توف يا طوفان يا لشڪر لڙائي تي چڙهي ويو يا عجيبن منجهه وڌو آهي سرمو سينگار جو، ڏيئو آهي يا ڏينهن ٿي ويو يا گل ٽڙيو آهي گلزار جو. مولوي چئي ٿو ته فيصلو تون ڪر. فلسطين ۾ ڏاڏي آدم جي دور کان وٺي ڪعبو آهي اهو سٺو آهي. جا حضرت ابراهيم جيڪو ڪعبو ٺهرايو مڪي ۾ اهو سٺو آهي، جا الله سائين عرش عظيم تي رهي ٿو اها جاڳهه سٺي آهي، جا زمين آسمان ۾ خدا جون قدرتون آهن اهي سٺيون آهن، جا جتان يار اچي وڃي ٿو ان جون گل گهٽيون گهليون اهي ڀليون آهن. جا ڀلو آهي بيت المقدس يا ڪعبو ڪريم، عرش ڀلو يا اڀ ڀلو يا در دوست جي دربار جو، ڏيئو آهي يا ڏينهن ٿي ويو يا گل ٽڙيو آهي گلزار جو. چئي ٿو بلبل بيمار آ توتي شڪر گفتار آ. جا رسيو اثر آمد کي آ عشق جي آزار جو، ڏيئو آ يا ڏينهن ٿي ويو يا گل ٽڙيو آهي گلزار جو. پر ٻڌائي ٿو ڪبير شيخ ابراهيم ٻڌائي ٿو ته کيريون ٻيريون ککيريون ٿم ٿمي جا ٿوهر، کار سڃار سرين ورين ساوا سڪا سر. بارن ۾ باس موچاري بر، سور نور نوندڙائون خرگوشي خر، مور تلور عقاب جت ڦرن ڦاڙها ڦر، ڀاتين ڀاتين براهيم جي سندا ٻانڀڻ ٻر، هن ڀوري جا ڀنڀور ۾ وڏا هئا وڳر، سي سڀ ويچاري وساريائون هلي پاسي ڀر، سٽون ڏي سڃ ۾ سا ور لائي ڏي ور، سسئي منجهه سڳر ۾ آ معذور وڃي ملي. تنهن چيو بٺون ڀولا باندر رڇ رڻ رڪ، ٻانڀ ٻيلاٽون نانگ نائن ۾ لکون جهولا جهڪ، شينهن سوين سر ڪيترا ڪن توڙون تولا تڪ، پلنگ شاھ گوش پٽن تي وجهن چيتا چيتا چڪ، ماري مد ۾ ٻيو ڌوٻڻ ڌڪ، بچي برڪت بلائن کان ڳئي پڙهي ورد ورد ورف، سا بچي برڪت بلائن کان پڙهي ورد ورف، سا پاڻ پٻ پٽيون پيچرا وئي لازي لانگي لڪ، سا ملي پنهنجي حق ڪامڻ ڪبير شاھ چئي. نيڻي ننڊ وسار جاڳت جانب کي مڙين، ڪانئر سگا ڪامڻ ڪاهه ۾ گنگن کي گينوار، جوڳڻ ٿي جتن لاء ٻانڀڻ پئو پٺي تون پار، وجهي ورهيه جو ڪنر ڪنن ۾ پت پرون سي پار، نه ڌڻ درد سندا ڌاڳا دل کي قلب ڪوهي من مار، نه ته چت کي چوتو چاڙهه چتائي تون واڳ وٺي ور وار، نه ته گوندا جي ڍڳ گودڙي ائون تنڪل تون بي ڌار، بک سندا ڪڻ برتن ڀوري ڪر تون نينهن نروار، نه ته ڏک سندو ڪڻ ڏنڊ ڪلهي تي گهوٽو گهوٽ پيار، نه ته لال گهوڙا جي لوهار کئون هڻ ڪلگي منجهه ڪپار، نه ته سور سڳا ڪڻ سيلا سر تي هلت تين هوشيار. ووء ڪج وڻن ۾ وانگي غم سي ڏينهن گذار، پوري رج پنجن سين آيا ٽيهه مان ٽار، راهه رڪي پي ريبر سيندئي چست چڱا گهڙ چار، الف گڏيو پڙ ميم موافق، اي تون سبق سچار، تو گهرج حليمي هوت ڪنان تون دان مٿي دربار، تو ٿيندئي قلب قرار گڏ ڀئي ڪهه ۾ ڪيچي ڪبير جي. پر سائين جي تو نيڻي ننڊ مان هير جاڳت جانب کي مڻي. ڀڄ ڀنڀور ڦٽو ڪر ڀوري توکي ڪم ايندو هت ڪير. ٻڌ ڪمر ڪاهه ڪش پئو پٺي تون پير. ويهي ورن ۾ ڪج مان دم دم ڌير. ڪامڻ ڪبير شاهه جيڪي ڀال ڀلوچن ڀير. تين ساڄڻ ساڻ سمير تين جوهه نا ٿي جڳ ۾. پر سائين چئي ٿو ادر نندر ابري صدر ڪي سردار. ڏيهه ڏاري ڏيهه ساري ڪنهن نه ڪميڻي ڪار. جوتي جوڙ سڄڻي جا پيزاڻي پيزار. جڏهن نه مليس ڪانڌ ڪبير چئي تڏهن ٺهرس نيڻي نار. قاضي آ ڪوڪ ڪنن تي پئي گولي کي گفتار. تنهي کي آرياڻي اڳوار اچي رسيو مب مبار ۾. ڪامڻ ڪوهيان ڪي ڪيئن چوين ڪسڙي. ڪرڻ ڪانڌ ڪبير چئي تون ويهه م ڪر وسڙي. رند پنڌ روڏن جي تون گهمي ٿي گورن جي گسڙي. اڳيان آري ڄام جي تون پهي پورين پسڙي. توکي جات سوجهي جسڙي ني ڪيچن کي ڪچو ڪوجي توکي شاباس هجي تون انهي کي ڪنو ڪيئن ٿي چوين. جاما جاڳڙي تون اٺ نه اوطاقن ۾. سيج پلنگ تي ستل هوس ور سي واڳيڙي. ستيون سور پيراڳ جا دل ڌاڳيڙي، ڀينر سگهان ڪي ڀنڀور ۾ آئون تاڳيڙي، ڪندس ڪوچ ڪبير جي لڪن سي لاڳيڙي، سو ور ساڳيڙي آئون ڏسان ته ڏاهي ٿيان. جاما جاڳيڙي ته اٺنا اوطاقن ۾، اٺا اوطاقن کان بر لنگهيا برڙي، اوهين سرتيون سڀ سهاڳڙي آئون ٿيلهيندس ٿرڙي، ٿيلهي تين ٿر کي آئون ڏوريندس ڏونگرڙي، اڻ تڻ عجيبن جي آئون ظاهر ڪريان ذرڙي، ويجهي ٿي وڻڪار کي آئون ووڙيندس ورڙي، رمز لڳيون ريهون ڪريان گهاريان ڪي گهرڙي. ڪامڻ ڪبير شاهه چئي ٿو ته موت بنا مرڙي، ساهه بنا سرڙي، منهنجو پنهون ناهي پلنگ تي. واه ڙي فقير واه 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 واه.